بسم الله الرحمن الرحيم. طالب جريد 5، ازيكم حبايبي؟ هنبدأ النهارده ان شاء الله اول ليسون مع بعض من كتاب المعاصر. هنتكلم عن ناتشورال نمبرز. درسنا قبل كده يا ولاد كاونتنج نمبرز، بيجيننج باي 1 2 3 4 to infinity. Today we are going to talk about an important most concept called natural numbers. You will open the book. نفتح مع بعض الكتاب يا ولاد. Unit 1 Natural Numbers. The city for natural numbers يا ولاد. Counting numbers الأول نتعرف عليها. Such that Ashraf wanted to know how many books he has got. So he started to count this book. يعني أشرف عايز يعمل counting البوك اللي معاه. عايز يعرف فبيعمل count. 1, 2, 3, 4, blah blah blah. And so on till he reached the last book. The process that Ashraf did is called counting. يعني اللي بيعمل أشرف يا ولاد بنسميه counting. The numbers that Ashraf used are called counting numbers. The set of counting numbers is denoted by C. احنا بنشير إلى counting numbers دي يا ولاد بالليتر C. Natural numbers اللي عندي بتبقى بN. denoted by يعني احنا بنعبر عنها natural number بالليتر N والcounting number بالليتر C. okay C equal set of 1 2 3 4 5 6 7 blah blah blah. okay not it's infinity. this is set infinity. احنا نتكلم natural numbers odd numbers even numbers counting كل دي تبقى ايه infinity set. The set of natural numbers n equals set of 0 to 0 1 2 3 4 5. Counting numbers refers to c equals set of 1 2 3 4 to infinity. n minus c equals set of 0. لاحظ انت لما يكون عندك natural numbers is content of set of counting and set of 0. لو عملت union between set of 0 and counting we will have natural numbers. So n difference c equals set of 0. n union c equal n. يعني عملت union between n and counting natural number and counting number يبقى result عندك n. and the intersection between n and c equal c. يبقى احنا نعمل شكل فين يا ولاد، فين ديجرام اللي قدامنا ده. هنا ال n هي universal content of c and 0. c refers to counting numbers. 0 set of 0. لاحظ ان counting haven't 0. يبقى counting ما فيش فيها 0. counting تبدا ب 1 يا ولاد. دايما counting numbers دايما بنعد 1 2 3. اوكي لكن ال 0 بيبدا مع مين؟ مع natural numbers. يبقى لما اقول c intersection between يعني عايز اجيب الريليشن between c and 0 intersection between them phi. but n minus set of 0 equal c. يعني ال n كلها natural numbers لو كنسلت منها ال 0 هيتبقى counting numbers. وعملت union بين ال 0 set of 0 and counting numbers we will have natural numbers. تاخد بالك كويس جدا relation دي. لو union between set of 0 and c we will have natural numbers. counting numbers and set of 0 intersection between them equal phi. ناخد بالنا يا اولاد ان عندنا natural numbers contain of even numbers and odd numbers. يعني عملت union between even numbers and odd numbers we will have natural numbers. يبقى عملنا فين ديجرام between the even numbers and odd numbers. even set of 0 2 4 6 8 odd numbers the set of 1 3 5 7. يبقى احنا ال even يا ولاد بنعمل لها letters e وال odd بنعمل لها letters o. خد بالك لو قلت n minus e يعني n شلت ال n يعني n my difference e. بص للشكل اللي فوق ده n difference e equal o. هي الأود يعني natural numbers لو كنسلت منها ال even numbers يبقى أود. كذلك number ال natural number لو كنسلت منها ال أود numbers يبقى لك إيه ال even. يبقى n minus o equal e.
difference between N and O equal E. N intersection E equal E. E subtract O difference O. لاحظ كده E subtract O تفضل O زي ما هي even زي ما هي. يعني لو العكس لو قلت E subtract O تبقى even ولو أود subtract even تبقى أود. يعني إحنا الأود 1 3 5 7 يعني مين الديجيت اللي في الأود ومش في الإيفن؟ طبعا كل الأود مفيش فيه إيفن فتبقى أود زي ما هي، وكل الإيفن مفيش فيها أود تبقى إيفن زي ما هي. طب لو عملنا يونيون بتوين الـ N and U، N and الـ E، الـ N اللي عندنا والـ E لو عملت يونيون هيديني ناتشورال نمبر كبيرة. طب لو قلت يا ولاد N يونيون O هيديني برضه الـ N الكبيرة. تمام، كل اللي احنا بنحله ده يا حبايبي منين؟ من الفين ديجرام اللي قدامي. لما اخد يونيون باخد ال N، لو عملت انترسكشن بتوين ال E وال O تبقى فاي مفيش بينهم ريليشن، لكن لو عملت انترسكشن بتوين N and E you will have E N intersection O equal O. لو قلت N minus E equal O، لو قلت N difference E equal O وهكذا، لو N minus O equal E. طب في عند complement E complement equal O، O complement equal E. لو قلت N minus O complement equal تبقى O، لأن O complement اللي عندي بيكون E، يعني ال complement لل OOD بيبقى even و complement لل even بيبقى OOD. فما أقول natural numbers subtract O complement أو difference، ماشي يا ولاد، minus على N minus O complement العلامة دي معناها minus or difference or subtract anything، ماشي. N minus O dash O complement يبقى O، لأن الريزلت بتاعتي تبقى N minus E، لأن ال O complement اللي هي E يبقى N minus E equal O. يبقى كل اللي احنا ده بيجي لنا complete يا ولاد، واحنا بنحله منين؟ من relation between N and E and O. بنشوف الفين ديجرام ده بنحفظه كويس جدا ونحل بيه اي اكزامبل بيجي لنا. كمان عندنا يا ولاد برايم نمبرز، عندنا البرايم. عارفين برايم نمبرز has only two factors each numbers، يعني مثلا قلت 3 2 5 كل دي برايم فاكتورز. برايم فاكتورز has only two factors itself، يعني الديجيت نفسه itself and one. تمام، يبقى دي برايم نمبرز. برايم بتبقى 2 3 5 7 11 13 17 19 23 29. اوكي، طب لو قلت برايم نمبرز سبتراكت اود، خد بالك البرايم كلها اود وزاويت 2، يبقى بي ماينس او ايكوال سيت اوف 2. لو عملنا فين ديجرام بتوين بي ان او ان 2، لاحظ ان الاود يونيون 2 يديني برايم. But this is not all odd numbers. يعني not all numbers prime. But all prime factors is odd. يعني prime كلها يا ولاد بتبقى odd وزود 2. لكن مش كل الود بيبقى prime. Such as 9 not prime factor. 9 odd بس not 9 not prime factor. يبقى ناخد الريليشن بس يا ولاد بين الود بي والاو. تبقى عارف ان الود دي اللي هي البرايم، يعني الود اللي جوه البرايم. برايم نمبرز يبقى ال B يونيون، لو خدنا ال B intersection between B and E يبقى equal to، لاحظ ان 2 هو ال even بس even numbers. B minus E يعني ال B لما نشيل منها ال even هيبقى عندك ايه 3 5 7 11 13 17 19، يبقى عندي كل ايه all prime numbers وزودت 2 لان ال even عندي مفيش الا 2 بس، فلما نكنسلها هتبقى عندي 3 5 7 11 13 17 19 23 29 and so on. B minus N equal 5 because B subtract of N. تعالوا نشوف example يا أولاد على الكلام اللي احنا قلناه من الكتاب. Complete using suitable symbol pairing to or not pairing to or subset or not subset. E
لتر ايه يا ولاد الاول؟ 2 وهنا ان. لاحظ ان ال 2 element في ال n، لان ان تكون فيها 0 1 2 3 4 5 وهكذا، يبقى ال 2 element. set of 0 subset of n موجودة في ال n. طيب هنا 22.22 طبعا ده decimal number، decimal number مش موجود في الناتشر، الناتشر لازم تكون whole numbers يا ولاد، ما ينفعش يبقى في بوينت موجودة. طيب the two the set of 2 and 4 and 6 all subset of n، كل دول subset في ال n. طيب phi subset for any set، عارفين ديت يا ولاد من الترم الأول، من phi بتبقى subset for any set. طيب 3 over 4 ما ينفعش برضه يا مستر، لأن diffraction ما ينفعش، يبقى not bowling 2. طيب the intersection between 3 and 7 and the set of 3 and 5 طبعا تبقى هنا 3 natural number، يبقى نقول علامة ايه subset. اوكي set of 0 union 1 2 3 and blah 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 it's a subset، subset of n. اوكي it's infinity. Set of 0 the set of counting numbers مش موجودة يا مستر، لأن counting تبدأ ب 1 يبقى not subset. letter q معانا set of 1 2 3 union set of 2 5 7 space، هنا بيقول لي the set of counting number. خد بالك انت عندك counting number بتبدا 1 2 3 4 5 and so on، يبقى انت عندك هنا تعمل result هيبقى subset من counting numbers يا ولاد، بنعمل denoted by c. طيب يبقى هنا q خدناها هنعمل ايه subset. اوكي طب letter r the number of people in world طبعا بيكون element يعني subset من مين؟ من ال n. اوكي نعمل subset يا ولاد، طبعا نعمل علامة ايه اللي هي ال bowling 2 طبعا، نصلحها كده نعمل bowling 2، معلش هنا ست نعمل هنا bowling 2. اوكي نعمل bowling 2 n، هنا number، لكن لو قلت the set of number of people يبقى انت هتبقى ايه في الحالة دي تعمل subset، لكن هنا number عادي ممكن مثلا اي number هيبقى ايه element في natural number، عشان طبعا يا ولد احنا عارفين natural number بتبقى not infinity. طيب هنا نشوف letter b set of 2 أو subset of n، جميل subset يا ولد. اوكي طيب 0 ها 0 element يا مستر، ان ايه 0 element ان ان، يبقى هنا هنكتب علامة ايه bowling 2، نكتب bowling 2 كده لان 0 element. 55 ال 55 موجودة في ان يا مستر، تبقى subset ان set. طيب هنا set of 202 هنا n، لاحظ 0.2 دي decimal يبقى مش هينفع يا مستر، يبقى دي not subset، not subset يا ولاد. طب 15 over 3 يا مستر، 15 over 3 equal 5، وال 5 bowling 2n يبقى نكتب هنا bowling 2n. set of 3 4 5 and 30 all these numbers subset of n. اوكي اوكي set of 1 3 and intersection the set of 2 and 4 يبقى result هنا 5، وال 5 طبعا بيكون subset for any set، any set يا ولاد. تمام يبقى هنا نعمل ايه subset في الاكزامبل، يبقى ناخد بالنا ان الاليمنت بيبقى معايا bowling 2 or not bowling 2، لان بيكون element، لكن لو عندك set تبقى ايه subset or not subset. وعارفين طبعا ان ال 5 بيكون element، وال 5 عندي يعني ان element not bowling 2 5، لكن ال 5 بيكون نفسها subset for only set. خلاص نشوف اكزامبل تاني يا ولاد، الصفحه اللي بعدها put true or false، دي تكملة يا ولاد للصفحة اللي فاتت. هنا بقول the weight of anything in kilograms bowling 2 natural it's false because the weight ممكن يكون decimal number، ممكن يكون 3.5 مثلا يا ولاد، ماشي حبايبي. the number of pages of book، the number of pages of book bowling 2n true، يعني الكاونت للبيج اللي في البوك تبقى bowling 2n. The set of natural numbers is an infinity set. True. يبقى كلها infinity. طيب complete each following to get the true sentence. E union O تدين A أو لد natural number، يعني even numbers and odd numbers لو عملنا لهم union، يعني E or O
equal n. عملنا union between E on O equal n. E intersection O equal phi. عارفينها لأن مفيش any digit between O and E. طيب لو قلت E minus O يديني E تفضل زي ما هي. طب لو O minus E اللي هي الأود والإيفن، الأود يا ولاد طبعا كلها مفيش فيها إيفن فتفضل أود زي ما هي، مفيش حاجة هنكنسلها. يبقى تاني كده لتر سي عشان مش فاهم، لما أقول E minus O يعني الإيفن مفيش فيها أود تتشال فتبقى زي ما هي إيفن، خلاص مفيش فيها أي أود نقدر نكنسله. وهنا برضو نفس الكلام، O اللي هي الأود minus even، أود minus even تبقى أو زي ما هي. طب natural numbers نجيب intersection between ال n and O تبقى أو زي ما هي، لأن ال O يا ولاد ال odd numbers subset من ال n. طيب لما أقول n intersection E هتفضل برضو E even، يعني يا مستر لأن ال E هي ال even subset من ال n. طب لو n subtract ال n وال والبرايم نمبرز، الناتشرال نمبرز يا ولاد والبرايم نمبرز، لاحظ ان البرايم نمبرز سبسيت من ال n، سبسيت من ال n، فنلاحظ ان الانترسكشن بين n and b equal b، يفضل b زي ما هي. طب الانترسكشن بين ال e and b مين؟ احنا سائل من شويه ان ال even نمبرز الوحيد مفيش الا 2 يبقى set of 2. طب n union e natural number union الـ e اللي هي الـ even، الـ even مع natural numbers يديني a مستر، يديني natural number كبيرة. لما نعمل union بناخد الـ set الكبيرة. طيب هنا الـ example اللي بعده بيقول لي هنا n union o، n union o equal n because الـ o subset من الـ n يا مستر، لأن الـ o subset من الـ n. اوكي طيب b union n يعني نجيب union between ال p prime numbers and natural numbers يديني ال n زي ما هي because ال b subset من n، طالما ال b subset من n يا ولاد يبقى ال union هيديني n زي ما هي. طيب هنا a minus n ينفع ال even نشيل منها ال n المجموعة الكبيرة ال union اللي هي ال universal؟ لا العكس، يبقى هنا فوق يا مستر لان ال e سبسيت من ان، ما ينفعش ان انا اقول اي ماينس ان دي خطا، يبقى فاي ما ينفعش ملهاش حل، اتس نال سيت. اوكي تبقى فاي. طب لما اقول ان ماينس او الناتشرال نمبرز هنشيل منها الود نمبر الايفن يا مستر. طب البرايم وصلنا يا اولاد ان ان ماينس او يديني ايفن، وهنا برايم نمبرز ماينس او يعني برايم نمبرز لما نشيل منها الود هيتبقى لي مين؟ هيتبقى لي 2 زي ما هي لان كله ايفن، فاهمين؟ نحذف الود هيتبقى سيت اوف 2. كذلك هنا الايفن انترسكشن البي كان برضه 2 مش هيكون في 2. طيب هنا ان انترسكشن سي اكاونتنج، كاونتنج نمبر تفضل زي ما هي كاونتنج. طيب هنا سي اللي هي كاونتنج نمبر يونيون ان هيديني ها يديني ان زي ما هي. طيب n intersection c قلنا c، وهنا c union n يعني counting number union ال natural number يديني n because c subset من ال n. طيب هنا ال n minus e يعني natural number لما نشيل منها ال even هتبقى odd. set of 15 and 6 and 0 and 4 intersection n هيديني مين يا ولاد؟ ال intersection between them هيديني all digits يعني set of 15 and 6 and 0 and 4. نكتب كل الـ element اللي عندنا ماشي يا ولاد، because نلاحظ ان الـ 15 والـ 6 والـ 0 والـ 4 كلهم natural numbers. طيب هنا بيقول لي odd numbers، هنا الـ O يا ولاد شايفينها؟ الـ O refers to odd، يبقى الـ odd اللي عندي intersection مع set of 0 and 1 and 2، هنلاحظ ان الـ odd مفيش غير مين؟ غير 1، يبقى set of 1. طب letter T E intersection set of 0 and 1 and 2 intersection between them بيكون A، مين هنا ال even؟ هنلاحظ 0 و 2 يكونوا even، يبقى 0 and 2 write 0 and 2. اوكي يبقى 0 and 2 يا ولاد. طيب set of 0 and 2 intersection prime prime numbers اللي عندي في هنا prime في 2 بس، يبقى set of 2. طب هنا مستر set of 0 union c يبقى counting numbers مع 0 يديني natural numbers.